إلى زي settings را مو از منين زي timeline change ميتني مطلب اگر ما بي خايم اني علي را كم scales كتا کرو كم كتا کرو را بس ما منين زي اگر شمو علي مين گرنين اني نين جي اگتا را ارو جو را بري هر كتا بشي ما ارا مزنو اي واز مشنا منين زي ما transform را واز نو نم منين transform different options استا جیسا کہ پوزیشن ما کر زی پوزیشن رم چینج می تر مطلب اگر شمو می خاین کا نیومیرک کدی نمبرز کار کنی بس شمو ازین جی ہم می تر سکیل ہم اتر اگر تا بائی روٹیشن روٹیٹ ہم ازین جی می تنین اوپیسٹی مطلب چقس ٹرانسپیرنسی می خاین چقس ٹرانسپیرنٹ باشا بس ان میں زیادہ امپورٹنٹ چیز آستا ہم اتر از ویڈیو رم شمو میترین اگر اینی ڈراپ ڈاؤن مینیو شر دین بس اینی واز مشا بس ٹرانسفارم بس منیزی ہمیں آپشن زام آیا کہ پوزیشن یا اسکیل یا روٹیشن یا اوپیسٹی ماں کے استا ای ٹولز را امی آپشن آ رہا شارٹ کٹ کی شی یاد کرتا اور بسی آر آسان استا اور ہیلپ فل استا بسی آر مطلب اگر ماں بے خائم کی اینی ویڈیو را اوپیسٹیش کم کروں ماں سمپل یا بٹر امیج لوں اور مو اوپیسٹیش وار مشنا اور مائر سیٹ میں تن بلے اوپیسٹی ایگو ویڈیو یا ایگو میڈیا اوپیسٹی شی رواز کرتا ٹی بٹن دیں ٹی لیکن ماں ٹی رمیز نو میں نالے شمو دیتا میں تن کی انزین جو اوپیسٹی واز مشنا ماں ایرا چینج میں تن اگر ماں میں تر ازی انزی ٹیکسٹ را بے خائم اوپیسٹی شکم کرنوں ماں چیزا منو ٹی بٹن ایر سلیک کدر ٹی بٹن میز نو اور شمو دیتا میں تن اوپیسٹی واز مشنا حال ماں اگر بے خائم میرا ٹرانسپیرنسی شیرا چیزا میں تن چینج میں تن ہم اتر بلے پوزیشن پوزیشن اگر شما ایگو پوزیشن چینج بخواین کنین پی بٹن پریس کن پی پی رو بی مازد دوم بز یعنی پوزیشن آپشن شما دوم شما بز موی پوزیشن چینج میتنی ہم اگر ما بخواییم کی اسکیل از ایر کٹا کر چیزا اسکیل از ایر چینج کنو اسکیل بٹن چیز دا ایس ایسا کیزا دو میں اسکیل واس شد آلی ما اگر بخواییم اسکیل چی چینج میتنی بس منے اسکیل یا دیگا چیزا بس تھا کہ روی بروی اسکیل شمو دیتا میں تنین کہ انتا چینج ہو رہا ای امی اینی آدو رہا یا دا یک فکسڈ ریشو میلا مطلب انا لے اگر ما اینی رہا کٹا کنوں شمو دیتا میں تنین کی ہائٹ یا مدرو کٹا مشن دمزو مطابق اگر ما بے خائم خالی ویڈت رہا چینج کنوں ما اینی چینج رہا غائب نوں ختم نوں انا لے اگر ما کنوں خالی ویڈت چی چینج مشنہ بس ہائر چی الگ پائے مو خود مو کھنی پوزیشن سکیل شد آلی روٹیشن روٹیشن آر آر کی شمو کلک کدین اینی آپشن مایا بس ازی شمو چیزا میتنین چینجز میں آوردا میتنین بنے روٹیشن ہم تر مائن دی ویڈیو رم سکیل چی اگر چینج بے خائم ایس بٹن میں سنو سکیل چینج ہونو اگر بٹ آر روٹیشن چینج کرنو آر بٹن پریس نو اینا روٹیٹ کرنو اگر پوزیشن پہ خائم پی بٹن پریس نو اینا ماں میتا نو پوزیشن اور ٹرانسپیرنسی شیر ماں کدی ٹی بٹن میں زیادہ بس چینج میتا نو ای خوشت کی موج تو اور چیزا واز نہیں ایگو پوزیشن ٹرانسپیرنسی یا سکیل وغیرہ اگر مو بے خواہی دو چیز رہا ایٹ اے ٹائم واس کرنی مطلب انا ما اوپیسٹی رو واس کرتا ہوں اور ماں بے خواہیم دتائی شی پوزیشن رو واس شنا بس ماں شفٹ بٹن پریس کرتا امو بٹن امو آپشن ہے کہ ماں بے خواہیم کی تائی ازی واس شنا ماں آپشن ہے شارٹ کٹ کیش میزن مطلب ماں تائی اوپیسٹی میں خواہیم کی پوزیشن رو واس شنا ماں شفٹ کرتا پی میزن انا شمو دیتا میتا نہیں کی پوزیشن رو واس شنا ہمی طرح اگر ماں بے خواہیم کی سکیل ہم واش ہونا اگر ماں سمپل خالی سمپلی خالی یا ایس دیم بس این یا دو غائب شدہ سکیل واز ہونا لیکن اگر ماں بے خائم کی یا دو ام واشا اور سکیل ہم واش ہونا بس ماں شفٹ کرفتا ایس میں زوں شفٹ کرفتا ایس میں زوں بس شمو اینا دیتا میتا نکی سکیل ہم واش ہوتا بس آلی ماں ایٹ اے ٹائم
different settings ra set meten. Shift garifta ego option ki me khan ki wash na bas shift garifta ki button amiz ni bas una ami awalna option momna udiga option awaz musta jaisa ki agar ma rotation ram be khan wash na bas shift garifta ma r miz enali ami r r4 option wash da agar simple ma khali r miz da tum bas yak khali rotation wal shun shift agar ishta ki ko dana chizar miz ni shortcut ki bas awal na mom na bas am diga am wal shun ego agar shmo me khain ami setting gi amzi video shmo reset shuna shmo ami drop down menu waskin bas reboot transform shmo didam etanin ki yak reset likaya reset click in bas enali bazi ki chiza asta हमें सेटिंग की वीडियो इशू हो हम डिफॉल्ट मुशना हमें तरह अगर टेक्स्ट रबे खाएं कि ये रिसेट शुना माइनी ड्रॉप डाउन मेन्यू इश मिजनू रिबरी ट्रांसफॉर्म रिसेट लिखाया रिसेट है मिजनू फिर आज मोदी दम इतने कि नहीं अवलना द अवलना कंडीशन को मार मख्याल बरे हम रोज़ हमें कस काफ़ी अस्ता है एक दफ़े दिखा मुगम कि चितौर मोमनी ایگو کریکٹر کی شما می خاین چینجز بیرین اینی ٹیکسٹ ٹول استا پرش کلک کین اگر ایگو ٹائپ می خاین ٹائپ کین سلیک کدا از اینزی کریکٹر ونڈو شما فونٹ وغیرہ اس چینج می ترین ان ما بی خاین منی ازی امپیکٹ باشا ما امپیکٹ سلیک می تنو ہم تر ما بی خاین فونٹ سائز کٹا می تنو یا اگر بارڈر می خاین بارڈر شی شما می تنن اگر بارڈر ختم کرنی استن بارڈر سلیک کدا بلینزی بٹن کلک کین ये ख़त्म ना बॉर्डर रहा ये बॉर्डर विड दस्ता अभी तरह डिफरेंट सेटिंग्स दस्ता अजी टेक्स्ट और मैंने अजी दीगर चीज़ की आदत हूँ वो अस्ता मी पोजीशन वगैरह रहा शॉर्टकट की शी आदत हूँ एस फॉर स्केल सॉरी ये नहीं तरह एस टाइप शीट एस बरे स्केल टी बरे ट्रांसपेरेंसी या ऑपेसिटी गुफ्ता में था नहीं और पी बरे पोजीशन और यक दिगास्ता आर फॉर रोटेशन बरे इमरोज हमें कस बुदक उम्मीद नम कि शुमो हमें सेटिंग्स रा फामी देन अगर एको चीज़ ना फामी देन ताय अजी वीडियो शुमो कमेंट में तनिन दधिका वीडियो माशुमो रा हज बारे इफेक्ट मोगों कि इफेक्ट मो बरे वीडियो चितोर अप्लाई मुनी और डिफरेंट सेटिंग्स चितोर चेंज मेरी अगर शुमो में खाएं कि आफ्टर इफेक्ट्स दिगा मजीद ट्यूटोरियल्स तो किन बले वेबसाइट में बोलें www.meonapt.com वेबसाइट मस्त है बले जो वीडियो खुम आप पुर मनों दिगा वीडियो बाज मिलाऊं शी फिलहाल खुदा हाफिज़